اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. برارا دوستا، اینجی د میزان چوک درنا به خاطر آو. اینجی سیاسرو غریبو آمدن شیشتن. دیگه اینجی یک چند دنه مرتکا هم، همینجی مرتکو آمدن شیشتن. برادر، امیتر د گرمیا آو نیه، د یخیا گیس نیه. قد بجلی شی خو بور مو عادت کده برادر، او خو جزئی حصه زندگی مو جور شده لوډ شیډینگ بجلی. دیگه اینی تر غریب اینی سیاسرو آمده. از جوانای قوم اپیل مونی، دیگه اینی سیاسرو خوب هم معلوم نمیدن، غریبا مسکینا آمدن اینجی د بازار شیشتن، فهمیدی نه. دیگه یک چند دنه امونایی که جوانایی که احساس دارن خو آمدن اینجی برادر، از خاطر مسئله آو اینجی آمدن. دیگه غریبو درنا دده شیشتن مسکینا، فهمیدی نه. اینه مینگر نه. اینه بیخی جای شرم دیگه، سیاسروی مو آمده اینجی د بازار شیشته مسکینا به خاطر آو، فهمیدی نه. دیگه اونایی که د بالاجایی دسترس دارن، اونا هیچ د غم شی هیچ نیین. دیگه وخت که شد موگه اینا عزت مویه، چیز مویه. دینزی روز خو باید که از مو ایسته شونه، آواز از مو ره باید برسنه، د بالاجایی هم مسئله آو را حل کنه. 27 تاریخ باز پریس کانفرنس استه د بابت امزی آو د پیش پریس کلب، فهمیدی نه. اونجا هم امیتر احتجاج وغیره اونجا هم موشه. دیگه نموفامم ولا ای درنا تا کایه ای رنگه، هر روز درنا بره آو، بره گیس، خبر نیم مسائل کی حل شونه. آن برار دیگه چیز کار کنی، به خدای نه، خدا شاهد ما خود ما بیخی شرم موشم، ام سیاسروی ما توخ د بازار آمده شیشته. باید جوانای مو همت کنه، بایه همینجی بیشنه، فهمیدی نه، بهتر است از سیاسرو کده. اینه خودون شمو مینگرین، اینه خدایی شی دیگه ما خو بیخی شرم موشم درم. هم غیرت مه هیچ قبول نمونه دیگه درو. توخ همیتر مسکینا شیشتن، فهمیدی نه. ایشتو خیر نه، امینجی خودون شمو سوچ کن. توخ مرتکو امینجی استه، امیتر سیاسرو رم سیل مونه. دیگه نه، خودون شمو احساس کن دیگه. اینی تر صورت حاله. اینه توخ کن. خو ایر کی گوش کنه دیگه که باید تمام بایه. جوانای مو باید احساس کنن، باید بایه. اونا خو برادر د میټینگا مصروفه، د دعوتا مصروفه دیگه، اونا ره مو چی گفته می‌تنی؟ شاید مو چی خبری، شاید تماشا مونن دیگه. باید مو غیرت کده بایی جوانا دیگه اینجی تا کنار تماشا نکنن، همینجی بیشنی. ازو کی فالتو فالتو چکر سون طرفای ډیم د گلیا تاو بال بله گاڑیا بگشتی. خو اینجی بای مردانگی خو نشان بدی، باید بیشنی، امو که حق مویه، امو تا دم زو حق مو برسی. اینا خو امیتر جاری ین دیگه، غریبا مسکینا ششته موگه تا که آو مو ره ایله نکنه. یعنی یک سرای ازینا ره که ما می‌شناسم، خانه شی د بله کویه. اینا مشکل اینی هم دره که مثلا ټینکر خواسته هم نمی‌تنه. اونایی که تایا خو بور پیسه درن، ټینکر می‌خوایه. اینا خو مسکینا ره ما اینه یک چند دنه شی ره که خبر دروم، از گلی امام علی، از گلی ماسٹر احمد، دیگه اینه یک چند شی همسایای مولا هسته که ما اینه شناختم شی ره. اینا غریبا مسکینا نمی‌تنن که ټینکر بخیه، خانه شی بله کویه. یعنی یقین کن یک ډولی آو ره بله کو بال کدو دیگه بسیار کار سخت استه، اینه خدا شاهده. قصه مسئله آو، درنه بری آو جاری استه. آو نیه برار، از یک هفته آو نمایه. اموتر خیال کو علی برار، دیگه چی گفته می‌تنی مو؟ تا که مو درد یک دیگه خو ره احساس نکده دیگه، اینمیتر هر روز برادر درنه اینمیتر جاری استه. آفرین نصرالله خان. باین قصه اینمی قراره که برادر اینمی سیاسرو آمدن دیگه، از خاطری ایتر خو جایز ډیمانډ درن، ډیمانډ شی آو هی استن، اگو ناجایز ډیمانډ هم نیه. اون یک شی از مادر ما هم امی ششته غریب مسکین دیگه، الال ما مجبور استه که برادر امینجی بیشنه دیگه، دیگه چاره نداره. اینه از فیملی از خود ما هم آمده برادر، اینمینجی درنه دده ششتن دیگه. چیکار کنی دیگه، خو احساس نمونه. یعنی مو مجبور شده امده، خود ما هم آمده، مادرم گینا هم آمده، از خانه چیزی که مرد استه مو تمام مو آمده. یار اور کی بوگه دیگه؟ اور خو باید امو نفرای کلانای مو باید بوگه که اونا سایډ شونه. اینج خو پډه نموشه که د ازینا آدم پډه کنه بوگه سایډ شو. سیل مونن، خنده مونن دیگه. آن میزان چوک برار، میزان چوک، میزان چوک، د خود میزان چوک استه. اینه پیش قدوسی سٹور. یارا باین بوگین دیگه شمو. البته او دیگ گفتو از ما خو نموشه. تا که مو تمام مو یک دست نشونی، مسئله مر نمیلگه که حل شونه. یارا فعلا خو امو نفرایی که د خانه شی آو نی، اونمونا هی امده دیگه. ایتر اگو خاص نفری چیز خو مر خو معلوم نمیده درو که امده باشه. ای غریبا از مری‌آباد استه برار، از امونایی که خانه شی زیادترای شی بله کویه، او اینا خو ټینکر هم خواسته نمی‌تنن. اونایی که خانه شی تایه، اونا خو راحت از نه چی مسئله، 2000 میده یک ټینکر آو مایه، یک هفته خو ره گزاره مونه. اینا خو امو کار ره هم نمی‌تنه که ټینکر بخایه، خانه شی د بله کویه مسکینا. یار تو خو حیدر علی برار، او گپ نیه که شاو شونه اینا خانه خو بوره یا بشنه. مسئله دیگه جایه نه. امی چر بایه، امی سیاسروی مو چر د بازار بایه؟ جوانای مو باید همت کنه، اینجی بایه دیگه برادر، مشکل آو ره حل کنیم. خیر د 10,000 باشه، د 20,000 باشه، لیکن آدم خواسته می‌تنه. خو اینا امو چاره ره هم ندرن نه که ټینکر بخایه. اول شو اینه ما خودم موگم خانه مه بله کویه، ما د 10,000 هم ټینکر خواسته نمی‌تنم. نه او قس پایپ استه، نه او موټر شی او قس بال بال می‌تنه آو ره. خو 5000 یا 10,000 اوش فرق نمونه. فهمیدین برار، مسئله ای نیه که نه شاو موره یا بیشنه. یار اگه امی سیاسرو که شاو بیشنه، دیگه بره جوانای از مو دیگه چی بگم؟ خدا کنه انشاءالله. منسٹر صاحب دیگه خبر نیم بھئی د کجایه، شاید د یگو میٹنگ مصروف باشه. او غریب د زی روزا مصروفه دیگه، چی گفته می‌تنی د زو بابت؟ یار محمد یاسین، شمو به خیالم خبر نی، مری‌آباد از یک هفته آو نمایه. اونایی که تا هستن برادر ٹینکر خواسته گزاره خو مونه، یعنی غریبای مسکین که خانه شی د بله کویه، اینا چیز کار کنه؟ اینا خو ٹینکر هم خواسته نمی‌تنه. یار حیدر علی، ما نفهمیدم د گپ شمو.